قائد. هسه توصدك بابا اشبك صدار غيري. شاهد زعل. زعل شو اشوف لك واحد غيري. انا شنو وايد انا مسوي فيه انك انت الواسطة وانت واخر شيء كذي يسكر باب في وجهك. قلنا له شو وايد. زعل شو اشوف لك واحد غيري راح.